ما شمارا وتی پروگرام ءِ تہا پدا وش اتک کنیں۔ بانک، ما شمئی پارٹی ءَ چارتگیں کہ آ سک یک کسانیں مدت ءَ جستے آئی ءَ وتی بنیاد ایر کتا اور ما چارتگیں کہ اگہ یہ مزنیں پذیرائی رستا، چاہ ما سینیٹ ءِ چیئرمین ءِ حوالے چہ گپ بکنیں یا ما قومی، صوبائی اسمبلی حوالے چہ جو سیٹسانی حوالے چہ گپ بکنیں، اے انچو کم وہد ءَ جو استیں اے سکسیس ءَ شما چون پیم سم اپ کنیں؟ بچا، بلوچستان ءَ یک چیزے ہستیں کہ تاریخ توکا، چاکہ مطلب، پاکستان توکا یہ الیکشنز ان سلسلہ تارتگاں، پارٹیز انچو کاؤنٹ نہ کناں، انچو کہ انڈیویجولز آنی کارکردگی کاؤنٹ کنت۔ مخلوق مئے ہما مردماں ووٹ داں کہ آئی ءَ چہ امیدے کشیت۔ ہنی فار انسٹنس، او پدا موقع درستیں پارٹیزاں رستہ۔ اوور the 70 ایئرز یا تو بگا 1970 ءَ چہ آنورڈ، 30 سالیں بلکیں آ گپا یا 35 سال بی کہ چاکہ، مطلب ون یونٹ ءَ رند و صوبائی حکومت کہ اڈ بیتگاں۔ یکے وہ یہ پوائنٹ ہے۔ دومی ایشیں کہ کسانیں وقتا بلوچستان عوامی پارٹی مارچ ءَ ایشی بنیاد ایر بیتا اور جولائی ءَ الیکشنز، دو سہ ماہ توکا۔ ٹھیک ہے نا؟ نی یہ گوستگیں حکومتاں چہ مخلوق سک باز مایوس بیتا۔ گوستگیں دہیں سالاں اگاں تو ریکارڈ ءَ بچاریں، 10 سال پیسر ہرچ ترقی ءَ کہ بیتگا یہ صوبہ ءِ توکا انپریسیڈنٹڈ ترقی بیتا۔ اے بھی جو حکومت ءِ تہا ما چاریں، ہما دراں مردم استاں ہمیں کہ جو پیشتر حکومت ءِ تہا بوتگاں۔ ہاں، بلے یہ ہمیشہ دگہ حکومتاں توکا، دگہ پارٹیزاں توکا ہم بیتگاں، ہاں۔ بلے یہ ہما بیتگاں 10یں، 12یں، 19یں، ہما مردم کہ آ علاقہ ءِ مردماں زانتگ کہ اشاں پہ ما چیزے کتگ۔ یہ کہ پیسرا اتکگاں، they have been tried and tested people، نا؟ بلے بانک، بازیں رستے سوال چست کنگ بئیگ ایں شمئے پارٹی حوالہ چہ۔ چی چوشیں پارٹی باز ماضی تہا بھی ہم اتکا، ما PML-Q چارتگیں اور جیم چارتگیں، دگہ پارٹیز ہم چارتگیں۔ اور آ پارٹیز رستے نا لاسٹ لانگ نہ کتا۔ تو اور اے بھی ہم جو استے ما چارگیں شمی پارٹی تہا کہ مارا یک کانفلکٹ گندگ اتکا چیف منسٹر نامزدگی حوالہ چہ۔ تو ما چے امید بداریں کہ کانفلکٹ من خیال ءَ ہچ نہ بیتا۔ یہ یک پروپیگنڈا ہے، یک افواہ پھیلائینگ بیتا۔ چیا کہ ما پارٹی توکا ما درو نندوک بیتگیں۔ و درستیں ڈیسیژنز یک پارلیمنٹری پارٹی ءِ ہنی کہ لاسٹ میٹنگ بیتگا گوستگیں ہفتگا، و ہمائی توکا درستیں بحث مباحثہ وت موتا بیتاں و فائنل یا ڈیسیژن یا ما اتکیں۔ آئی ءَ چہ پیسر و افواہ پھیلائینتگاں، انتشار پھیلائینتگ کہ پارٹی توکا انتشار ہیں، چشیں آئیں۔ و شما دی کہ جام صاحب ءِ سرا درستاں اگری کو، عبدالقدوس ءِ سرا ہوں درستاں اگری کو ایز اسپیکر۔ بل بازے دگہ ہم جستا منسٹریز ہستا آئینے حوالے چہ۔ ظاہر ہے، آ نی بچا نی الائنس توکا آئیگا ہے نا۔ ہرچ پارٹی کہ پہ وتی آ ہوں امیدے داریت۔ نی یہ ہوں ڈیسیژنز انشاءاللہ ود the coalition decide بنت ہیں ہور میں کہ بلوچستان عوامی پارٹی کیا چنچو منسٹریز صوبائی ءَ، کولیشن مچی پارٹیزانی ہوں، آہاں ہوں چنچو منسٹریز رسی۔ و یہ ہوں یک شریں طریقہ یا انشاءاللہ ڈیسیژنز بنت ہیں۔ کسانیں مدت ءَ یک پارٹی جو استیں بنیاد ایر کنگ بوتا، باز مردم ہور اتکگاں۔ شما سمجھے کہ آیوکیں روچانے تہا شمارا کوئی مشکلات سامنا نبی، پمیشکا ما باز بار چارتا بلوچستان حکومت تہا حکومت بنائینگ بوتا، دور دیگ بوتا، نو کانفیڈنس موشن آرگ بوتا۔ انشاءاللہ یہ رندا کہ بلوچستان عوامی پارٹی بچا آ کاف کے بیتا یا PML-N بیتا یا کہ PPP بیتا، بلوچستان توکا آہاں انچو روٹس نہ بیتا، آہانی انچو گراؤنڈ ءَ مردم نہ بیتگاں۔ یہ رندا بلوچستان ءِ وتی پارٹی ہے، یہ رندا بلوچستان ءِ وتی مردماں۔ انشاءاللہ تعالی آؤکیں روچاں کہ یہ پنچیں سال کہ ہستاں مئے دیما انشاءاللہ تعالی آہن توکا مئے باقاعدہ گراس روٹ ءَ داں ما وتی پارٹی ءَ انشاءاللہ اسٹرینتھن کنیں۔ او یہ party is going to stay forever انشاءاللہ۔ اچھا بانک، ما بلوچستان ءِ تعلیم ءِ حوالہ ءَ چہ گپ کنیں کہ اگاں ما یک چمشانکے بدییں بلوچستان ءِ تعلیم ءِ صورتحال ءَ، سک باز مارا پدمندگی گندگا کئے، سک باز مارا بیکورڈنس گندگا کئے۔ اور ما چارتگیں مزنیں مزنیں ایمرجنسی ہم جنگ بوتگاں، فنڈز بھی ہم ایلوکیٹ کنگ بوتگاں، بلے مارا کوالٹی ایجوکیشن گندگا نہ۔ اور شما ہم جو استے وت 8 سال جو استے شما فیڈرل منسٹر بوتگے فار ایجوکیشن، تو مارا پرچا جستے دا یک چینج، یک انچیں یونیورسٹی ببوتینے تا کہ مطلب ما اگر گپ کنے مردمانے گوما، اسٹوڈنٹسانے گوما، آئینے گوشگ ہمیشہ کہ اے جو مئی دستا ڈگری ہستیں، ایشی کوئی جو ہستیں فائدہ نہیں، اے مارا ہچ جو ہستیں فائدہ نہ دنتے۔ تو کئے ذمہ دار ہیں ایشی؟ بچہ، دو چیزاں نا، تئی سوال ہے من دو چیئے کنانی۔ یکے وہ ہمشن کہ مئے باریگا 1999، 2002 ہنچو کہ من گوا ایز اے سلیکٹڈ ممبر، بلے فیڈرل منسٹر ایجوکیشن۔ پدا 2002 داں 7 ءَ ایز این الیکٹڈ ممبر، او من کنٹینیو کو داں 2004 ءَ ایز اے، بزاں تقریباً 5 سال ما ایجوکیشن منسٹر اس۔ پنچیں سالان توکا، آ ٹائم ءَ ہوں education was on the concurrent list۔ مطلب کنکرنٹ لسٹ اشیں کہ امپلیمنٹیشن و درو صوبہ ءِ ذمہ داری بیتا داں ہائر سیکنڈری اسکول۔ نہ، وفاق ءِ ذمہ داری۔ نہ، نہ۔ Concurrent list. Concurrent list. اچھا۔ صوبہ ءِ ذمہ داری بیتا۔ اچھا۔ پرائمری ءَ چہ بگر داں کلاس 12 ءَ۔ اچھا۔ ہائر سیکنڈری اسکولنگ یا انٹرمیڈیٹ کالج ءَ ما گوشیں۔ ڈگری کالجز ہوں ویکیوم تہا بیتگاں، بزگاں نزانتاں ما صوبہ ءِ انڈر آئیں یا ما مرکز ءِ انڈر آئیں۔ مرکز ءَ یو جی سی بیتا، آ ٹائم ءَ ما اتکیں کہ یونیورسٹی گرانٹس کمیشن۔ ہمشے ما وتی وقت ءَ گڑا چینج کو، ما higher education commission set up کو، اور ڈاکٹر عطاء الرحمن آئی چیئرمین، ایز چیئرمین آت داں 5 سال ءَ۔ نی گپ اشیں کہ ہائر ایجوکیشن کمیشن کہ ڈائریکٹلی مئے سرا، مئے ذمہ داری ءَ شما دی کہ یہ پنچیں سالان توکا ماشاءاللہ ما چار یونیورسٹی سیٹ اپ کو بلوچستان ءَ۔ پیسرا صرف یونیورسٹی آف بلوچستان بیتا۔ نی ما خضدار انجینئرنگ اپ گریڈ کو ٹو اے یونیورسٹی، ایس بی کے کہ وومن یونیورسٹی ءَ فل فلیجڈ۔ آئینے گوما بھی اسٹوڈنٹس نے ما گپ بکاں، آ بھی ما ہمیں چیز آ مطمئن نہ ہاں کہ بچا نوک یونیورسٹیز اڈ بیتگاں۔ دنیگا ہنگا فردر اشاں وتارا بانک 70 ایئرز آن۔ نہیں، نہیں، 70، I know, I know, I'm sorry, 70 years on, I can't answer the past 65 years. I can answer for myself, and that is in the 5 years that we were there, او ما چی کتا، ٹھیک ہے نا؟ آ چیزاں من ترا گوشاں کہ چکانی جاب اپارچونیٹیز ءِ ایشو ہیں۔ کیپیسٹی، کوالٹی باز بہتریں چہ دگہ یونیورسٹیز۔ ہنی ہمے چک اسکالرشپس ان سرا، یہ اسکالرشپس ہوں ما ور ریوائیو کنائینتگ تا۔ فل برائٹ اسکالرشپس ما وتی ٹائم ءَ ریوائیو کتا۔ کامن ویلتھ اسکالرشپس ریوائیو کنائینتا۔ یہ درو بند بیتگ تا۔ مطلب نواز شریف دور یا پیپلز پارٹی دورا گوستگینا یہ درو بند کنگ بیتگ تا۔ ریوائیو کتا۔ بلے ہمے چک بلوچستان ءِ نکے آہاں اپارچونیٹی رسی اور روگ آیاں اسکالرشپساں، تو بچا they are the brightest minds۔ چارے نا؟ So it means not everything is bad۔ کمی ہست۔ بلے we have to. Very few people, it's very handful of people, you know, بلے ما talking about the masses۔ اگاں ما تربت ءِ بھی حوالے چہ بھی گپ بکنیں، ما تربت ءَ بھی ہم شتگیں، یک اگر جنک ءَ جو ہستیں، اگر آئی ءَ اودا بورڈ ہم جو ہستیں ڈیولپ کنگ نہ بوتا دنیگا۔ ہاں، بے شک۔ آئینا جو ہستیں کوئٹہ ءَ جو ہستیں کائے کپی اور ادا خبر بھی چوں ایکسپینسو جاگہ ادا ہستیں، نندگ ءِ جاگہ نے۔ یہ گپ تی راست ہے۔ بچا ما وتی ٹائم ءَ ایچ ای سی ریجنل آفیسز پک کنائینتا، ٹھیک ہے نا، ہائر ایجوکیشن ءِ۔ ما وتی ٹائم ءَ انٹر بورڈ تربت ءَ اڈ کنائینت تاکہ چک کوئٹہ ءَ میایاں پہ یہ سلپ کلیکٹ کنگا۔ انٹر بورڈ مطلب up to from class 9 to 12، شریں، آ تربت ءَ اڈ کنائینت۔ ہمے ڈولا ما وتی ٹائم ءَ علامہ اقبال اوپن یونیورسٹی ءِ ریجنل آفیسز آل اوور پاکستان، بلوچستان ءَ تقریباً پنچ ما پک کنائینت تاکہ ڈسٹنس لرننگ ءَ ہوں حصہ زرت بکناں و خاص کر جنین آدم کہ آ وتی بی ایڈ ءَ اگاں لوٹاں کناں، ایم اے ءَ، ایم ایڈ ءَ، آ وتی لوگان توکا بننداں تو یہ ڈسٹنس لرننگ ءَ چہ فائدہ چست کناں۔ نی چیز بچا بنیاد ما ایر کتاں، بلے ڈیولپ نی ما ہنچو کہ من ترا گوا گوستگیں دہیں سالاں ما ادا نہ بیتگیں۔ Rather than we move forward, unfortunately, Balochistan گورنمنٹ ءَ ڈیولوشن ءَ رند، ہاں، آئی ءَ کہ ذمہ داری ءَ، آئی ءَ وتی ذمہ داری آ ڈولا نہ زرت و نہ شو۔ چاریں صوبیاں ایچ ای سی اٹانومس ہے، ٹھیک ہے؟ مئے دنیگا we are still under the administrative of HEC اسلام آباد۔ آ بایدم مہ بیتے، بایدم نی تو وتی وت اسٹرینتھن کتے، موو فارورڈ۔ اچھا، بانک، بلوچستان ءِ سیکیورٹی ءِ مسئلہ جو استیں سک باز گمبھیر ہیں۔ شمئی جماعت جو استیں چون پہ مشی ہینڈل کا؟ بچا ہنچو کہ ما یک سلوگنے ہوں مئے پارٹی ءَ کتا کہ آئیں مل کر ایک پرامن اور خوشحال بلوچستان بنائیں۔ ایوکا ما ایشی ءَ کت نہ کنیں۔ ٹھیک ہے نا؟ نہ، نہ، ما، I know, what I'm saying is کہ مارا درستیں ادارہ آں ہور بیگ لوٹی گوں پارٹی ءَ، اور ہرچ انسٹیٹیوشنے کہ ہستیں، لا انفورسنگ ایجنسیز آں ہوں، اور مئے کہ یہ لیویز وتی کارا بکن۔ ہاں، بی ایریا، ٹوٹلی بی ایریا ہیں بلوچستان ایکسپٹ فار کوئٹہ۔ پولیس وتی کارا بکن، ایف سی وتی کارا بکن، ہرچی کہ آئی کار ہیں ذمہ داری۔ نی یہ داں کہ ما درو وتی ریسپانسبلٹیاں وت نہ زیریں اور وتی کارا ذمہ داریا دیما نہ بریں، یک پولیٹیکل پارٹی آ مسئلہ ءَ حل کت نہ کنت۔ Now, this is high time that every institution should stand up and take its responsibilities. بلے اے جو مارا بلوچستان ءِ تہا ما چاریں کہ یکے تو مارا سیکٹیرین وائلنس گندگا کئے، دومی نیمگا مارا جو استیں یک مزاحمت کاری گندگا کئے۔ اے درائیں جو استیں چیزاں بالخصوص اگر مزاحمت کاری حوالے چہ مارا گپ کنا، شمئی وتی ہم حلقہ اے الیکشن ءِ تہا جو استیں سک باز حساس بوتا، باز پولنگ ایجنٹس حساس بوتا۔ اے کدی ختم بیت، چی شی حل چی ہے؟ شمئی پارٹی کرا شی حل ہستے؟ بچہ مئے پارٹی ءِ کرا ہنچو کہ جام صاحب ءَ یک وشیں گپے کو، آئی ءَ سوالے کو کہ تو یہ کہ ناراض بلوچ آں، تو اشان گوما گپ رپ کنے اگا انا؟ واجہ ءِ جواب جام صاحب ءِ ہمے بی، گوشی ناراض بلوچ ہمیشاں کہ آہاں صحت نہ رسگیں، اچھا۔ آہاں اسکول نہ رسگیں، آہاں آپ پہ ورگا نہ رسگیں۔ نہ، گوشی ناراض بلوچ ہمیشاں۔ ما اشاں انشاءاللہ وش کنیں۔ بلے جو ہما آ کہ جلا وطن نشتگاں، آہانی دماغ ہمشیں کہ ما ہچ ڈولا پاکستان ءَ نہ منیں۔ اچھا۔ نی آ کہ بلے عمران خان ءَ بھی ہم جو استے وتی اسپیچ تہا گپ کتا بوتا کہ ما جو استے آئینا رواں کائیں، عمران خان غلط بوتا زانا؟ نہ، نہ، غلط نہ بیتا۔ آ فیڈرل لیول ءَ آ وتی گپا کنت، آ نیگوشیٹ کن۔ بلے یک یا کہ وتی مائنڈ سیٹ سیٹ کتا کہ ما ہچ ڈولا پاکستان ءَ نہ مناں۔ نی آئی گوما تو چی گپ رپ کنے؟ بلکہ آنے تحفظات بے ہم چارتگیں ڈاکٹر مالک صاحب بھی پیش رفتے کتا۔ نہ، منی خیال نہ گوشی چوشیں پیش رفتے بیتا۔ بیتا یک حوالہ ءَ اگاں ما نواب زادہ گزین مری ءَ بگندیں کہ واپس اتکا۔ ٹھیک ہے نا؟ سلمان داؤد۔ سلمان داؤد ءِ و ایشو ہمیشیں کہ منا جرگہ ءَ راہ داتا، جرگہ منا بلوٹی ما واپس کایاں۔ نی ہما جرگہ ءَ کہ گوشتا تو برو مئے کیسا بلڑ۔ اچھا، اشانی چنچو اثر رسوخ ہستیں بلوچستان ءِ تہا؟ بلوچستان توکا ایز سچ بچا ہنی باز کم ہے۔ اچھا۔ آ ڈولا کہ بیتگاں، آ ڈولا نیستاں۔ تو اگاں یہ پورے حلقہ ءَ بچارے، کوئٹہ ءَ چہ بگر تو داں حبا درا۔ شر نہ، نصیر آباد ڈویژن ءَ، مچ ءَ، بولان ءَ، ادا تو اشاں نہ گندئے۔ تو مزاحمت ءَ کجا گندگئے؟ آواران توکا بلکیں کمو، ہاں؟ او مکران توکا مند، تمپ و دشت۔ یہ سئیں جاگہاں کہ متاثر آں۔ ہنی ہنچو کہ تو گوا نا الیکشن ءِ روچا 25 جولائی ءَ مند والا مردم درد در اتکگاں پہ ووٹ دئیگا۔ او صحب ءِ 6:30 ءَ بگر داں 3 بجا مسلسل فائرنگ و راکٹس فائر بیتگ۔ ہاں، آئی ءَ چہ باوجود، من ترا گوشگا ہے نا، من گوشاں ایشی ءَ چہ باوجود اگاں جب تک سیکیورٹی معاملات حل نہ بیاں، ما چون پیم دوست استقامت اور پروگریس اور ڈیولپمنٹ من ترا چمے کا گوشاں، من گوشاں داں کہ بچہ داں آئی ءَ چہ باوجود عوام ءَ بزاں انف از انف گوشت و درتکاں نا، وتی جان سرا خطرہ ءَ زو و گوشتے ہرچی بھی مرچی ما وتی ووٹا رویں، ما گورنمنٹ گوما ایں، ما وتی ووٹا کاسٹ کنیں۔ ٹھیک ہے نا؟ یک جوابی وہ ہمیں بھی نا۔ سیکنڈ، کم کے پش کپتا اشانی۔ اشانی گوما ہوں، گورنمنٹ ءَ یہ ہوں گوشتا ہر کس کہ لوٹی سرنڈر کن بیایتیں۔ ینگ بچکاں، کسانیں بچکاں، ما آہانی واسطہ راہ در پچ کنیں۔ مطلب، government has gone 10 step forward کہ شریں، اگاں شما غلطی ءَ کتا، اگاں شما مس یوز بیتگے، اگاں شما ایکسپلائٹڈ بیتگے، شما یہ راہ ہستیں بیائے۔ او باز ءَ سرنڈر کتا۔ شما اے گپ باز ءَ سرنڈر سمجھے کہ بیرونی مداخلت ہستیں بلوچستان ءِ توکا ریالٹی؟ بچا من تو بلوچستان ءِ مردمیں، ما زانیں کہ یہ لیڈرزانی بیک گراؤنڈ چیاں، چاہے مکران والا لیڈر کمانڈوز، چاہے ما یہ کہ جنیوا و لندن ءَ نشتگاں۔ یہ بچا مفتا و کس نشت نہ کن یہ ملکان توکا نا۔ یک جاگہے اشانی فائنینشل سپورٹ بیگیں کہ یہ نشتگاں ڈنا۔ من تو اگاں زیادہ زیادہ ما مثال دیاں، برے برے من گوشاں ما اگاں دبئی ءَ برواں، منی گوہاران لوگ ہیں اودا۔ ما رواں دبئی ءَ، زیادہ زیادہ ماہے لوگ ءَ نشتگاں، ہماہانی گا گاڑی، ہماہانی استعمال ہیں۔ منی خرچی ہیں، شاپنگ اگاں من کنانے، من کناں، بلے ماہے ءَ گیشتر من نشت نہ کناں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ گڑا بزاں جاگہی ءَ سپورٹ آئیگیں کہ آ گوں چشیں ویپنز کہ ایف سی ءِ گوما مقابلہ کناں، ہاں۔ گڑا وتی فیملی بزنس ءَ چہ وہی زر نیائیگا آیاں نا۔ بانک ادا گل چاروکا ادا ما زیرے گونڈے اوشتے۔